مزيدار يار منهنجو دلبر سان دل لڳي، دلڙي کسي ويو زوري تونگر سان دل لڳي. مرشد پاڪ هادي جان محمد جانڻ چن صادق علي الحيدري رحمة الله عليه سائين جن کان سندن انهي دور جي شاعري بابت مون عيبدار پڇيو سائين کان. حور علي سائين جو مڪان هو ڪوٽڙي ۾. مڪان اڄ به قائم آهي. حور علي محمد اسحاق ڀنڊ تالوي کان اڳيون نالو. انهن جي مڪان تي ويٺا هجون ۽ مالڪن جي ڪلام جي ترتيب جو ڪم هلي پيو حق اثبات جو. ته مون سرڪار جن کان اهو پڇيو. ادب ۽ احترام سان مون چيو، ڌڻي! اها صورت پاڪ ڪهڙي هئي جيڪا تان جنهن جو حسن پاڪ تان ڳايو آهي، پنهنجي مجاز جي دور ۾ به جڏهن اڃا تان امام پاڪ مولا مهدي سرڪار شاهپور جهانيان جن جا طالب ناهيو ٿيا ته انهي دور کان اڳ جو جيڪو تان اهو عجب جيڪو حسن پنهنجي ڪلام ۾ ڳايو آهي، اها صورت اها ڪهڙي صورت هئي؟ ته هادي پاڪ مرشد سائين فقير جان محمد جانڻ چند سائين فرمايو، چيو اسان کي شروع کان وٺي ننڍپڻ کان ئي وٺي اهو هوندو ته محبوب پاڪ مولا حضور پاڪ محمد صلي الله عليه وآله وسلم انهن جو حسن ڇا ته هوندو، انهن جي صورت ڇا ته هوندي. سائين اهو جواب ڏنو، سائين چيو ته اهو جيڪو عجب جيڪو غير معمولي حسن تان ڏسو ٿا انهن ڪلامن ۾ اهو اسان جو عشق اسان جو خيال اسان جو تصور مولا پاڪ جن ڏي هوندو هو ته محبوب پاڪ جو ڇا ته حسن هوندو، ڇا ته اهو ڪائنات تي ان جو جلوو آهي. سو هن ڪلام سان وابسته اها يادگيري به ۽ ٻيا به ڪلام جيڪي ڪجهه پڙهي آيا آهيون ڪجهه اڳتي پڙهنداسين ته ان ۾ جيڪو غير معمولي حسن آهي اهو فقير سائين جن پاڻ ٻڌايو، چيائون ته اهو اسان حضور پاڪ جو، محبوب مٺي پاڪ جو، محمد پاڪ جو، ان جو تصور آڏو رکي سوچندا هئاسين ۽ اتي پوء اسان کي عشق پاڪ اسان جي خيال کي اتي کڻي ايندو هو. ڪلام پيش آهي مالڪن جو. مزيدار يار منهنجو دلبر سان دل لڳي. مزيدار يار منهنجو دلبر سان دل لڳي، دلڙي کسي ويو زوري تونگر سان دل لڳي. سرهو پگهر يار جو مٽ نه ڪا خوشبوء آ. سرهو پگهر يار جو مٽ نه ڪا خوشبوء آ. مشڪ عطر ڪجا هي. مشڪ عطر ڪجا هي عنبر سان دل لڳي مزيدار يار منهنجو دلبر سان دل لڳي. دلڙي کسي ويو زوري تونگر سان دل لڳي. در عدن کان زياده دندان دلربا جا. در عدن کان زياده دندان دلربا جا لال عقيق ڇاهي؟ لال عقيق ڇاهي گوهر سان دل لڳي. در عدن کان زياده دندان دلربا جا لال عقيق ڇاهي گوهر سان دل لڳي. مزيدار يار منهنجو دلبر سان دل لڳي، دلڙي کسي ويو زوري تونگر سان دل لڳي. سهڻي صورت يار جي شمس قمر ڪجا هي. سهڻي صورت يار جي شمس قمر ڪجا هي. سرتاج آ سڀن جو. سرتاج آ سڀن جو پيغمبر سان دل لڳي. مزيدار يار منهنجو. دلبر سان دل لڳي، دلڙي کسي ويو زوري. دلڙي کسي ويو زوري، تونگر سان دل لڳي. شان و شوڪت يار جو ڪل مٿئون آهي قادر. شان و شوڪت يار جو ڪل مٿئون قادر. جانڻ چنچ منهنجي. جانڻ چن چئي منهنجي حيدر سان دل لڳي. مزيدار يار منهنجو دلبر سان دل لڳي. دلڙي کسي ويو زوري تونگر سان دل لڳي. وڃ ڪانگل يار جا پار ڏيان. وڃ ڪانگل يار جا پار ڏيان، لڪي لوڪ کان اچ توکي ڌار ڏيان. وڃ ڪانگل يار جا پار ڏيان، لڪي لوڪ کان اچ توکي ڌار ڏيان. وڃ ڪانگل يار جا پار ڏيان. منهنجي يار جي منهن تان ويندا پلؤ لهي، تاب شمس قمر جو ويندو ڊهي. منهنجي يار جي منهن تان ويندا پلؤ لهي، تاب شمس قمر جو ويندوئي ڊهي. تجليون تاب ڏسي ويندئي بجليون بيهي. تجليون تاب ڏسي ويندئي بجليون بيهي. وري آ سگهو توکي وار ڏيان. وري آ سگهو توکي وار ڏيان. وڃ ڪانگل يار جا پار ڏيان. لڪي لوڪ کان اچ توکي ڌار ڏيان. منهنجو سهڻن ۾ ايندئي يار هليو. منهنجو سهڻن ۾ ايندئي يار هليو. جيئن تارن ۾ بيٺو آ چنڊ کليو. منهنجو سهڻن ۾ ايندوئي يار هليو، جيئن تارن ۾ بيٺو آ چنڊ کليو، کڻندئي قدم ڪبڪ جان رفتار هليو. کڻندئي قدم ڪبڪ جان رفتار هليو، نالو باريء جو توکي بار ڏيان، وڃ ڪانگل يار جا پار ڏيان. لڪي لوڪ کان اچ توکي ڌار ڏيان. جانڻ چن ڪري روئي ٿرڙي حشر. جانڻ چن ڪري روئي ٿرڙي حشر. جنهن جي دانهن تي مڙيو سارو شهر. جانڻ چن ڪري روئي ٿرڙي حشر، جنهن جي دانهن تي مڙيو سارو شهر. چئو نيئي عاشق تنهنجو آ پلڪ پهر. چئو نيئي عاشق تنهنجو آ پلڪ پهر. لاهي لحم ڪري پيزار ڏيان. لاهي لحم ڪري پيزار ڏيان، وڃ ڪانگل يار جا پار ڏيان، لڪي لوڪ کان اچ توکي ڌار ڏيان، وڃ ڪانگل يار جا پار ڏيان.